Bonjour tout le monde. Et Inch'Allah, on voit l'exercice de la série numéro 2. On complète la série d'Yann. Donc, l'exercice 2, en utilisant le langage C#, implémenter le diagramme de classe C2. Donc, on a un diagramme de classe. Une fois implémenté le diagramme, il crée le programme principal pour valider toutes les méthodes d'implémentation. Et Inch'Allah, on va implémenter les deux classes à partir du diagramme de classe direct. Donc, comme je fais l'exercice numéro 1, une classe qui utilise une autre classe. Donc, l'exercice 2, les mêmes concepts. Inch'Allah, هنا غير هذا l'exercice نحاولوا ما نتعطلوش فيه بزاف، ولكن نحاول نشرح فيه غير واحد كلكو كونسيبت جداد، ولا كونسيبت اللي ديجا عرفناهم غادي ندوزو عليهم رابيدمون، ونحاول نشرح لكم غير المسائل اللي هي مازال جديده. دونك كيما شفنا ذاك النهار، دونك عندي كلاس سيرك il utilise une autre classe point. دونك غنحاولوا نامبليمونتيو لا كلاس بوين غندوزو لا كلاس سيرك. ندوزو لفيزيو ستوديو ونكريو لا كلاس ديالنا لا كلاس بوين. Création de la classe, ajouter classe. On va nommer la classe point. Je vais les caractéristiques de la classe point. Donc, je fais charge. Donc, la classe point elle est caractérisée par deux champs. Les coordonnées cartésiennes x et y, donc x de type U et y de type U. Donc, je vais déclarer les variables de distance. Donc, insérer déclaration des variables d'instance. Les choses اللي ديجا شرحناهم ولينا فاهمينهم وغندوزو عليهم على مر الكرام ما نتعطلوش فيهم. دونك هنا غنديرو private de type double x point y ماشي اللي درنا على x de même pour y. دونك عندنا لي فاريابل d'instance ما عندنا حتى شي فاريابل دو ستاتيك. دونك كاين لي شون كاين لي بروبريتي نمشي نديفينيو ديريكتومون لي بروبريتي. Définition des propriétés. Donc, propriété, le public, double, x majuscule, entrée, shift, gets, accolade ouvrant, accolade fermante, return, 10, point, x, point virgule, copier-coller à la ligne, CTRL-C, CTRL-V, on dit 7, et le retour, donc on a 10.x égale, voilà. De même pour y, copier-coller, CTRL-C, CTRL-V. Je change x pour y majuscule, le petit x par petit y. Les propriétés. كاين حتى مشكل هادشي. نوجدوا لي كومونتير ديالنا شنو غادي نوجدوا نمشيو للدياغرام حنا متبعين مع الدياغرام. شي ملي كتبغي تامبليمونطيو اي لونغاج اورينتور جاي في الدياغرام دو كلاس كتبدا من هنا وانت حافظ. دونك اول حاجه ديفيني لا كلاس. كيفاش كنديفينيو لا كلاس؟ هي الاولى كتبدا هي كتوقف هنا في لونطيط. ها هي كلاس بوين. ملي كتكون كلاس كونكريت كنكتبوا كلاس بوين. ملي غتكون عندنا كلاس ابستراكت راه غتمونسيونو هنا في الدياغرام غتكون مكتوبه واحد ستيريوتيب ابستراكت. تكون عندنا انترفاس من بعد غنشوفوها غتكون عندنا انترفاس غنديرو انترفاس اي انسي دو سويت. دونك ملي تكون عندنا اون كلاس اللي هي كي ني با ابستراكت ما مونسيونيوش على ابستراكت غنديرو ديريكتومون سي اون كلاس عاديه لو مون ريزيرفي سي كلاس. من بعد كنديرو باردون كنديرو هنا كلاس. من بعد كنهبط شنو عندنا لي فاريابل دانستونس. غتلقاو في الدياغرام لي فاريابل دانستونس هما لي شون هما الاول، من بعد هما لي بروبريتي، من بعد عاد لي ميثود. دونك اون فوا سيليشي غير حنا في لي ميثود كنحاول نبداو بلي كونستركتور هما الاول عاد ننزلو على لي زوطر ميثود. دونك نمشيو للكونستركتور. شنو طالبين؟ الكونستركتور طالبين غير واحد اللي هو بارامتر. دونك غنمشيو نديفينيو ان سول كونستركتور بارامتر. دونك هو définition du constructeur paramètre. Donc il est toujours public. Le nom ديالو c'est point. Donc شنو غنديرو لي بارامتر؟ c'est double x virgule double y. Entrée les accolades
Donc, on a 10 point x égale à x point virgule. De même pour y. CTRL C. Et il suffit de changer x pour y. Un constructeur paramétré. D'abord, constructeur paramétré. Donc, on prépare le 4. 1, 2, 3, 4. 4, شنو غندير؟ حيدنا الكونستركتور. باقي لي لا ميثود افيشي كي get module ou la distance entre translate. نبداو بهاد get module. Définition de la méthode d'instance get module. Get module. Le module d'un vecteur aura toujours été égal à la racine carrée de x carré plus y carré. Donc, بالنسبة لنا في هذه الحالة حنا غنديرو public. لاحظوا معايا في لا سينياتور ديالها هما عاطينكم get module كتريتورني ان. لو تيب دو ريتور ما غندوز لها حتى شي بارامتر ولكن il retourne un envoyé. دونك غنديرو هنايا دابل get module entre parenthèses اش كتريتورني هنا il retourne 10.x étoile 10.x espace plus هادشي اللي قلنا على x هو اللي غنقولو عليه كونترول سي كونترول في وفيرغيل وهنا عندنا y. لاحظتوا معايا ما درتش لي بارونتيز خليت ليكسبريسيون هكا وكتعرفوا نتوما لوغ دو بريوريتي اونتر لي زوبيراتور كنعرفوا بلي لوبيراتور ايطوال اي بلي بريوريتير كو لاديسيون بمعنى غتوقع هاد لا ملتيبليكاسيون بوحدها وغتوقع هاد لوبيراسيون هادي عاد غدير لاديسيون. دونك ما كاين حتى مشكل كتبناها سون بارونتيز. دونك هادي سي get module. هادي هي لا ميثود get module. دوزو كومونتير 5 شنو هي لا ميثود نشوفوا لا ديستانس. La distance entre deux points. C'est la définition de la méthode de la méthode distance. Donc c'est public. Il faut la signature d'IRA. Donc il y a distance. Quand c'est un point en paramètre, quand on a un envoyé. Mais maintenant on dit double. La méthode s'appelle distance. On va doser là en paramètre un point P, tiens, par exemple. À quoi est égale la distance entre deux points? La distance entre deux points, donc c'est la racine carrée. Hein, c'est la racine carrée de quoi? De x2 moins x1 au carré plus y2 moins y au carré. Donc, on a get module, normalement, on a x carré plus y. Donc, c'est la racine carrée. Bien, c'est une parenthèse. On a parenthèse. Normalement, de la formule mathématique, ça te condamne. C'est vrai que l'informaticien, vous n'êtes pas censé de connaître les formules mathématiques. Sinon, tu vas aller sur Wikipédia, tu vas la formule, on dit implémenter. Donc, c'est math. La méthode, c'est SQRT. La méthode SQRT, c'est une méthode statique et appartient à la classe math. Donc, dans le rôle de la classe. Pour calculer la distance entre deux points, nous sommes obligés de calculer la racine carrée de x2 moins x1 au carré plus y2 moins y au carré. Donc, je vais déclarer deux variables, double A. On va calculer la distance, c'est delta x. Donc, c'est 10.x espace moins p.x. De la même façon, de la ligne, on déclare une autre variable, CTRL C, il va stocker delta y, CTRL V, donc on dit double P, c'est 10 moins y, moins P, point y. Je vais dire l'expression, je vais dire là, on dit donc, ممكن نديرو la distance d, حتى هي سهلة، نديرو نقدر نديرو double, la distance d, une autre variable est égale, c'est mark, point quoi? Point SQRT, entre parenthèses, de A au carré, donc c'est A étoile A,
plus B étoile B. Point virgule. Ou l'expression de retourne directement, on retourne la distance. Donc, c'est la racine هي هذيك A au carré plus B au carré. حيت A هي la distance, c'est delta X. Donc, c'est l'implémentation de la méthode distance. Donc, on va essayer le maximum, sinon on va ندير l'expression directement. C'est la méthode distance. 6. نمشيو الدياغرام. Donc, حيدنا la distance, get mobile, حيدنا le constructeur, un deux autres translate. Translacer, il a besoin de deux paramètres pour qu'on ait c'est void. Donc, public void translate. C'est donc définition de la méthode d'instance, CTRL-C. Donc, comment translater un point? Translater. Et public void translater. On va dire la translation, un petit déplacement élémentaire, il y a d de x, c'est-à-dire double d de x, virgule, double d de y. Donc, pour translater un point, le 10.x, c'est plus égal d de x, plus égal d de x. Point virgule. De même pour y. Copier-coller, CTRL-C. B, parce que d de x point y plus égal d de y. Alors, il y a la translation. C'est-à-dire la méthode translate. Finalement, on a cette définition de la méthode d'instance affichée. CTRL-C, CTRL-B. On va afficher l'état de l'objet. Afficher. L'exercice, il faut mettre la signature de la méthode affichée. Afficher string. بمعنى في l'examen حيت بارفو كيدوفوكم غير هادشي. دونك هي البيبليك ماشي هي افيشي اللي شفنا في l'exercice précédent، لا هذه كتريتورني string. دونك il joue le rôle de toString tout simplement. داكشي اللي غدير لنا toString وبقى غنديرو لا ريديفينيسيون غتعطيكم ديريكتومون افيشي مباشره كتريتورني l'état de l'objet sous forme d'une chaîne de caractères. بمعنى هنا نديرو بحال كدير toString ولكن sans override. حيت افيشي ماشي وارثينها، n'est pas héritable من object. Non, c'est propre de la classe. Il est implémenté de la classe, implémenté de la méthode affichée هنا لداخل. ما كاين لا override ولا new. new من بعد غتشوفوا. دونك هنايا غنديرو string بحال اللي كديرو string str point virgule ونستا نديرو str espace plus égal. شنو عندنا؟ عندنا ان بوان، سي نقدروا ندوبل كوت ونديرو لو بوان ديالنا sous forme de parenthèse. Donc, la valeur de c'est plus 10.x plus, on a double quote, on a le virgule plus 10.y plus double quote, fermez la parenthèse ديالنا وغنديرو هنايا. دونك شنو درنا هنا 10 donc 10 TH plus retourne stl point virgule. هنايا ما درناش ايكال الشين كيتبدلو شي شويه باش درنا داك النص ستريك بوان امتي. دابا نديرو الشين بيد مباشره. دونك 10.x double code 10 plus 10.y. دونك هنا double code plus هذه اللي ما خدمتش. plus 10.y. ونديرو انتي سلاش ال بوان فيرغيل. دونك هذه هي لا ميثود افيشي فيها حتى شي حاجه.
دونك كيما قلنا افيشي لاحظوا معايا ملي كتروتورني شين دو كاركتير راه بحال حتى تو سترين كتروتورني سترين. دونك هنايا درنا لامبليمونطاسيون بحال تو سترين ما كاينش اوفر. هادشي اللي كنظن شحال كاين هنايا 7 ديال 7 لي زامبليمونطاسيون. دونك لي فاريابل دانستانس لي بروبريتي le constructeur paramétré, la méthode getModule, la méthode distance entre deux points, et la comment transmettre un point, et la méthode affiche. هادشي اللي مطلوب في la classe. On doit d'abord la classe cercle. On va créer la classe cercle dans notre projet. Shift F10, ajouter classe. On va ajouter la classe cercle qui va utiliser la classe point. Ajouter la classe cercle. Donc la classe cercle, نمشي نشوفوا شنو هما لي شون اللي عندنا. لاحظوا ما لي شون اللي عندنا ان سونتر لو تيب ديالو بوين وعندي ان rayon de type double وعندي هنا une variable statique اللي هي nombre de cercles. Donc هنا غنديكلاريو لي variables d'instance ديالنا. déclaration des variables d'instance. Donc عندنا le type point. Le type point هو السونتر. عندنا double R. خصكم تعرفوا هاد لي مومبر لي فاريابل دانستونس سون باغ ديفو بريفي. سيدي واخا ما ندير والو هنا راه بريفي ولكن دو بريفيرونس انا كنقول دو بريفيرونس ديرو هاد لو ريزيرفي كتبوا حسن. في سي شارب كيقول تو لي مومبر سون باغ ديفو بريفي واخا ما غاديرهمش راه بغا يكونسيديرهم بحال بريفي ولكن انا كنقول لكم دو بريفيرونس باش ما تنساوش هاد لا فيزيبيتي حسن نديروها. هادو لي فاريابل دانستونس. عندنا ديكلاراسيون دون فاريابل de classe entre parenthèses باش ما تنساوش ديما ستاتيك تحفظوها وما تبقاوش نديروها. مزيان كتكون هذه بيبليك ما تنساوش ستاتيك سي انت. في هذا ليكزيسيس سموها نومبر دو سيركل نسميوها ان نومبر سيركل وغنديرو ايكال زيرو باش نبدلو شويه. دونك اون فوا درنا ايكال زيرو ما غنحتاجوش لو كونستركتور ستاتيك. حنا انيسياليزينا في او مومون دو لا ديكلاراسيون. Bien. 3. حيدنا le rayon de les propriétés. Donc les propriétés get set et maintenant définition des propriétés. Public point centre entrée les accolades get return this point centre point virgule 10 point centre avec C minuscule. centre سينا الاحتجاج ما كاينش 10 point centre. وغنجيو هنا كوبي كولي contrôle C oui le 7 نحيدو ريتورن وغنديرو ايكال فاليو. مزيان غنمشي نديرو كوبي كولي كونترول سي كونترول في ونديرو لو رايون ديالنا. لو رايون نديرو غير ار ماجيسكول مي لو تيب ديالو سي دابل. غنجيو هنا بوتي ار وهنا بوتي ار. هادو هما لي بروبريتي. دونك كاتريامون انا غنمشي ترابيتي شويه اليوم ان هاد المسائل صافي راه ضبطنا غنمشي غير داك الحويجات اللي بغيت نلقى في هاد ليكزيسيس هما لي بلوز امبورطون باش اشاك اكزيسيس كنزيدو شي حاجه جديده. دونك ديفينينا هنايا لي فاريابل دانستونس ديفينينا لي بروبريتي غنمشيو كاينه افيشي كاينه اغروندير كاينه هادي كالكول سيرفاس بيريمتر غنمشيو لي كونستركتور. لاحظوا معايا كاين دوبل ار نبداو بالكونستركتور اللي هو بارامتري هو دونك ديفينيسيون دو كونستركتور paramétré. Le constructeur paramétré c'est public, nom de la classe c'est cercle. Paramétrage donc هو البارامتر الاول نديرو دوبل ار فيرغيل وعندي ان بوين اللي هو السونتر السيمتري.
سمينا كونفاليدونس نديرو السونتر باش تبقى ديما عندنا بحال كيما ديما سونتر اونطري. دونك بارامتر سي 10.10.r égale r و 10.centre égale ça. مزيان. دونك هذا كونستركتور. شوفوا معايا الكونستركتور تاعي. دوزيام كونستركتور حتى هو فيه دو بارامتر. هاهو ساكن. هذا فيه دوبل ار ولكن كاين ان اوتر فيه دو بارامتر ولكن دو بوان. علاش؟ حيت هو لو كونستركتور راه السميه ديالو باينه. سي لوي كي فا كونستروير هذاك لوبجي. انا لوبجي ديالي اللي هو السيرك جو بو en connaissant le rayon et un centre je peux tracer un cercle. شوفوا معايا انت لو كوردوني كارتيزيان il faut نكونوا عندنا لو rayon وعندي لو سونتر نشد الكومبا جو بو تراسي هاد لوبجي. دو ميم حتى حنايا نديرو دونك 1 2 3 دونك سي 5 نديرو سيرشارج. لاحظوا معايا سيرشارج هذا سيرشارج دي كونستركتور ولكن هنا راه العدد كاين دونك غيختلفوا في لو تيب. حنا غنشوفوا واحد الحاله ديال سيرشارج دي كونستركتور كنهزوه بحالو ولكن مختلفين. كونتر سي دونك غناخدو بوين سي et غناخدو ان اوتر بوين بي كيلكونك دو 1 ديال لو سيركل ان اوتر بوين. دونك هنايا 10 بوان سونتر غتبقى 10 بوان سونتر. فين كاين المشكل؟ هنا ندير المشكل في الكالكيل ديال لوغيتم. حيت علاش 10 بوان سونتر؟ حيت فاريابل دانستونس سونتر سي اون فاريابل دانستونس ايكال هاد السونتر ولكن 10 بوان ار ديالي كون فاريابل دانستونس ديالي اكواتيكا. دونك هنا خصني نكالكيلي لا ديستونس اونتر لو سونتر اي لو بوان بي. دونك شنو غيكون عندي هنايا؟ سي 10 بوان اش بوان ديستونس déjà calculé la classe point. Je vais appeler la méthode distance ديال le classe point. شي هنايا بلا هاد علاش هاد لا كلاس كنقولوا utiliser classe. هاي هنا فين احتاجت لا كلاس point. Pour calculer la distance entre deux points, j'ai besoin d'appeler la méthode distance. فين درنا في la classe point. Donc هنا pour calculer la distance donc ندير هنايا سي 10 point centre le 10 point distance entre parenthèses c'est le point P. De préférence, en gros, c'est le centre. C'est la distance entre, donc c'est la distance entre centre, point, distance. Il y a même le C ou l'un de centre. C'est centre, point, distance. Donc, il a dit le compas, on va faire le centre. Avec le point, je peux calculer le rayon. Donc, 10.R égale centre, point, distance. Donc, c'est la définition de la même méthode dans la même classe, mais parfois il diffère selon le nombre des paramètres, parfois il diffère selon le type. Donc, هذا البارامتر هو عندي السنتر ولكن فاش il diffère هنا عندي دول بوان ار ولكن هنا عندي ان اوتر بوان. دونك انا ما عنديش مشكل في لو نومبر دي بارامتر، هنا عندي مشكل في لو تيب ديال واحد البارامتر ولكن كيبقى ديما لا ديفينيسيون راه هي لا سيغناتور il diffère par le type. هذه نوع اخر ديال السيرشارج ولكن كلهم ديفيني في لا ميم كلاس. مارش هذا اكزومبل حاله واحده اخرى ديال السيرشارج مزيان تعرفوها حتى. ندوزو ل 6 سالينا مع لي سيرشارج دي كونستركتور. نمشيو لا méthode agrandir, c'est simple. Agrandir, pour agrandir un cercle, j'ai besoin d'un petit déplacement de rayon. La méthode, c'est void, ما كترتوني حتى حاجه. Donc, définition d'une méthode d'instance. Méthode d'instance. Agrandir. Agrandir. Donc, c'est public. Void. Agrandir. On va un petit déplacement. Double D2. Mais quand on dit D2R, c'est un petit déplacement simple.
Donc, je me dis si 10 points de R, espace, c'est plus égal à le petit placement de 2. C'est-à-dire l'implémentation de la méthode agrandir. C'est simple, c'est rien. Donc, agrandir, ما فيهاش مشكل. 7. دونك يطلبوا منا عاوتاني. دونك حيدنا هذا غنشوفوا افيشي، شفنا افيشي هنا عاوتاني افيشي هنا. بور افيشي نشوفوا كاينه ايشونجي، شفنا هذه غندوزو لايشونجي تاعي، غندوزو لخدمة. دونك سي هذه échanger CTRL C. Comment échanger entre deux sets? Définition des méthodes de sens échange. Échange. L'orientant objet, pour échanger les caractéristiques d'un objet, de deux objets, on utilise champ par champ. C'est-à-dire la méthode Kivli, la signature de la méthode échanger, c'est un cercle des paramètres auquel le type A c'est void. Donc c'est void échanger. On va utiliser en paramètre un cercle C. Bien. Pour échanger les caractéristiques entre deux objets, nous sommes la variable temporaire qui nous permet d'échanger entre le contenu de deux variables. Déjà, je fais la programmation structurée. Donc, elle se connecte du type double, c'est TMP, donc ma variable temporaire. Donc, TMP égale à 10 point centre point. لاحظوا ملي غندير السونتر، لاحظتوا معايا ما تبانلياش اكس صغيره. علاش؟ حيت دابا راه اكس الي ديفيني دون لوط كلاس، دون لا كلاس بوان، الي بريفيت مي il n'est pas visible في هاد لا كلاس سي. دونك هنا فين غنحتاج لا بروبريتي، بانت لي غير اكس ماجيك. دونك في هاد الساعه جو في اكسيدي لو كونتوني ديال اكس صغيره اترافير اكس كبير. هنا فين كتجي ليتيليتي ديال لا بروبريتي، وليت خدام على برا على خارج لا كلاس بوان. دابا راني في لا كلاس سي، دونك الا كنت غنأكسيدي لبيتي اكس غنستعمل لا بروبريتي اكس. هاي فوالا مزيان تلاحظوا معايا. وغندير 10 بوان سونتر بوان هذاك اكس اكو est égal à c 10 point centre point c. Est égal à c point x. Donc je nous dis est égal à c point x tout simplement. Nous avons TMP égale c point 1. C'est un des variables temporaires. Entrée, donc c'est c point x. On a le raster, on va dire c point yesh. Non, je change c point x. Il y a c point centre. C'est c point centre point x. Voilà, raster, on va dire c point centre point x majuscule égale la variable temporaire TMP. Donc, هادشي اللي قلنا على x غنقولوا على y، c'est-à-dire غندير كوبي كولي لهاد المورسو دو كود، كونترول سي، هذا ميم كونترول في، je change x majuscule par y majuscule. Donc, je vais échanger le contenu de y entre les deux cercles. Bien, بقى لنا لوريون. لوريون c'est une variable d'instance ديال هاد لاك. دونك هنا ما يكونش مشكل، نديرو كونترول في ما يكون سونتر، غنديرو نحيدو السونتر. لاحظوا معايا اش غيعطيني، غندير غير بيتي ار بلاش، غندير بوان غيعطيني ار صغيره و اكس كبيره، هما بجوج. كاين ار فاريابل دانستونس وكاين ار ماجيسكول. علاش؟ حيت لوريون سي اون فاريابل دانستونس ديال هاد كلاسير. دونك كاينه لا بروبريتي، دونك انا بلا ما غنحتاجش انا لوريون، سي انيتيل. غندير غير بيتي ار. اذا هنا سي بيتي ار، كذلك سي بيتي ار، هنا سي بيتي ار ايكال طون على لابليمونطاسيون ديال هاد لاكلاس. هذه ايشونجي معها فويد، ما كترونش حتى حاجه. اذا سالينا معاه. بيان 8. دونك لا ميثود ما فيها حتى شي مشكل. مور ايشونجي غنمشيو لو كالكول سيرفاس. تبعوا معايا هنايا كالكول دو سيرفاس والبيريمتر، كالكول بيريمتر. اول مره غتشوفوا هنايا ديفينيسيون دون، تبعوا معايا في هذه اللحظه هذه شي حاجه جديده دابا، دون ميثود د'implémentation.
d'implémentation. Une méthode d'implémentation. كتعرفوا بلا في l'orientation كيقول 95% les variables d'instance خصو يكونوا privées و 5% خصو يكونوا publics. في les méthodes c'est le cas contraire. يقول 95% les méthodes خصو يكونوا publics و 5% خصو يكونوا privés. هذاك 5% ديال لي ميثود يكونوا بريفيت هي هاد لا ميثود كنسميوها ميثود دامبليمونسيون. هاد لا ميثود دامبليمونطاسيون كتكون كاشي بمعنى لابيل اي لا ديفينيسيون كتكون في لا ميم كلاس. سيدي لوتيليزاتور عمره ما غيكشف انه ما يديرش لابيل ماشي بحال لي زوطخ ميثود. هاد لي ميثود دانستونس هاد لي ميثود دانستونس كاع اللي كنشوفوا حنا كيتسموا لي فونكسيون دو لانترفاس او لي ميثود دانترفاس. سي هادو كيكونوا في الواجهه لوتيليزاتور ولا لو كليون كيشوفهم اي بو لي زابلي. لاحظتوا معايا ملي غنمشيو نفاليديو في البروغرام غنديروا لوبجي وغنديروا بوين غيبانوا كاع لي فاريابل دانستونس c'est-à-dire ils sont visibles au client. Non, هاد لي ميثود هاد لي ميثود دامبليمونطاسيون ما غتبانلكش حيت هادي لابيل لا ديفينيسيون غنديرها في هاد لا كلاس. لاحظوا معايا غتكون بريفيت. اول مره غتشوفوا اون ميثود كي ديكلاري بريفيت غنديروا بريفيت. دونك شنو قلنا هاد لا ميثود شنو سميتها كالكول بيريمتر. دونك كالكول بيريمتر نشوفوا لا سينياتور ديالها فين هي كالكول بيريمتر. غندوزو غير لوغيون ما كطردينا والو. اذا فويد بيبليك بريفيت void calcul périmètre. Calcul périmètre. Entre parenthèses, on en paramètre, calcul périmètre, un rayon quelconque. On va utiliser le clavier, sinon, double R. Donc, à quoi est égal le calcul périmètre? Donc, le calcul périmètre, le double c'est double واحد البيريمتر بي. دونك قلنا هادي سي فويد calcul périmètre c'est void calcul surface c'est void. Donc هنا تعطينا غير le calcul. À quoi est égal le périmètre d'un cercle? C'est fois pi fois le rayon. Mais maintenant غتكون عندنا le périmètre donc c'est p égale c'est 2 étoiles mat étoile واحد la constante pi étoile هاد le rayon اللي دايز en paramètre étoile mat.pi. ماشي مشكل. étoile mat point c'est pas c'est pas point l'orient. عاد غنديفيني تحت منها نف تيغي وغندير هنايا définition de la méthode d'instance اللي غتابلي هاد لا ميثود. دونك دو لا ميثود اكثريه فين يكونوا عندكم دي ميثود كي سير بور لو كالكول. دونك هنا هاد لو كالكول دابا حنا غير درنا اكزومبل سيت ان كالكول سيمبل لو بيغ دان سيرك تصور معايا شي فورميل اللي هي بغيتيها تخليها كونفيدونسيال ما يعرفها حتى واحد يلا كونفيغوراسيون ولا شي فورميل نيكليير ولا شي فورميل تجيب بيرمو بغيتي ديكلارا بريفيت ما بغيتي حتى واحد يشوفها. دونك دو بريفيرونس غدير بريفيت لا ميثود. انت غتجي دير هنا اون ميثود اللي غتعيط لهاد. دونك شنو غنديرو هنايا définition de la méthode d'instance. غتكون غير méthode d'instance هذه اللي غتكون فيزيبل في الانترفاس هي دونك غتكون بيبليك. شوفوا لا سينياسيون ديالها مزيان. غنمشيو هنا كاينه هذه كالكول سيرفاس كالكول بيريمتر نغيرو كالكول بيريمتر سي فويد. مزيان غيكون سي فويد كالكول كيل نسميوها كيل بيريمتر. هذه غتكون كيل فويد كيل بيريمتر. لا ميثود غتكون سميتها كيل بيريمتر. هاد كيل بيريمتر غتكون ما كتروتين حتى شي حاجه هي غير كتعيط لهاد لا ميثود. دونك سي كيل بيريمتر فويد كيل بيريمتر. حتى شي حاجه شنو كدير اللوغو ديالها هي كتابلي هذاك لا ميثود تو سامبل. نجيو نعيطوا لهاد لا ميثود وغندوزو لو ريون ديز او بارامتر. CTRL C CTRL V calcul périmètre ou en séfton 10.1 10 en paramètres 10.1
قلنا شنو درنا ندوبل. دونك هنا ندوزو 10.1.8. معايا هنايا. دونك شوفوا معايا هاد لا ميثود سي ال كي ابيل هاد لا ميثود. هادي غتكون كاش، هادي كنسميوها ميثود دامبليمونطاسيون. غندير لكم اونتر بارونتيز كاشي. il est toujours caché. Toujours caché vis-à-vis de l'utilisateur. Donc toujours caché vis-à-vis de l'utilisateur. Bien. دونك هادشي اللي قلنا على هاد الميثود. دونك 8.9 نقدروا نزيدو هادو كاملين بحيث عندنا وحده اخرى بحالها كتكالكولي لا سيرفاس. دونك كونترول في 8.9 هادي سي 10 هادي سي 11 غتكون عندنا كالكول سيرفاس. Calcul surface. Donc pour calculer la surface, il suffit de changer 2 par le rayon. هاد لو راه هو 10.r باش ما تعرفوش. هنايا 10.r وهاد البارامتر. دونك ها لو ريون هازي. دونك هنا سي ار بوان مات بوان بي بوان ايطوال ريون. هنايا كيل سيرفاس. كيل سيرفاس. كيل سيرفاس هي غتعيط غتعيط الكالكول سيرفاس. كونترول سي كونترول في كالكول سيرفاس. هادشي اللي كاين 10 مزيان. دونك حيدنا هاد لي ميثود. لي ميثود اللي عندنا هادو وجدت لي ميثود دامبليمونطاسيون كي سون ديكلاري بريفيت. غنشوفهم حتى في ليفينمونسيال. دونك هادي وهادو كيتهادو كاع اللي فيهم بيبليك. لي ميثود اللي عندهم لا فيزيتي بيبليك كيتسموا لي فونكسيون دو لانترفاس. ديال لابيل ديالهم كيكون هنايا في البروغرام كليو هنا فين كنعيطوا عليه. بار كونطخ هاد لي كلاس هادو كيكونوا لابيل الى ديفينيسيون كيكونوا في هاد لا كلاس فيها هي. بيان. دونك سالينا هادو وغنمشيو اغرونديرنا نمشيو نشوفوا هاد ابارتي. كتصيفط اسكو ان بوين il appartient à un cercle ou non. دونك هنايا سي بول. دونك غتكون لنا de la méthode d'instance. Définition, CTRL C. Méthode d'instance, c'est public. Void. Appartient. Je vois deux points. Le point P, est-ce qu'il appartient au cercle ou non? Très bien. Donc, on calcule la distance entre l'objet en cours d'exécution avec le point des en paramètres. Donc, on dit D est égal à 10 point distance. J'appelle la fonction distance. On va déposer le point P. Point virgule. Donc, c'est bon. Le type premier, c'est bon. Et maintenant, c'est le retour. On a ce qu'on retourne à la condition bonne. Point virgule. Donc, qu'est-ce qu'il rend? Bila le rayon 10.RDL, c'est inférieur ou égal à D. Distance. Donc, c'est 10.100. C'est logique. Avec un cercle, donc c'est 10.100 point distance, mais le centre est le point P. Donc, la distance D, la distance D, c'est 10.1 est inférieur ou égal à D. Par conséquent, le point de 10 en paramètre, il appartient au cercle. C'est l'implémentation de la méthode appartient. Bien. 13. Donc, quelle surface échanger les constructeurs, calculer périmètre, agrandir, afficher. Afficher, c'est une méthode d'implémentation. C'est une méthode qui joue le rôle de toString. Donc, définition
de la méthode d'instance, CTRL-C, Y, string, affiché. Donc string str est égal à string point empty point virgule نديرو هنا return باش ما نساوش المسائل return str غير كندير هاد البارتي تحيد داك return str point virgule غنشوف str plus égal donc شنو غادي شنو لو cercle de quoi il est caractérisé par x et y لو rayon donc انا بالنسبه لي راه هو لو بوين الاول اذا غندير 10 point j'appelle la méthode affichée. Donc, il y a 10 point centre, point affiché. Il y a affiché. On de reprise, anti-slash, affiché, il y a le point d'IN, affiché le rayon. Donc, on a ici anti-slash N, point virgule, on dit str, espace, plus égal. On dit double cote, on dit le rayon, espace, plus 10.1 plus double cote anti-slash point virgule. هادشي اللي كاين في هاد ليكزيرسيس كامل. احنا سالينا دونك الجديد اللي كاين هنايا وهاد لي ميثود كومون امبليمونتي لي فونكسيون دو لانترفاس كومون امبليمونتي لي ميثود دامبليمونطاسيون. الشيء الاخر راه شفناه في ليكزيرسيس بريسيدون. دونك هاد ليكزيرسيس غتولي حافظين ما يكون عندكم شي تمارين فيه كلاس كيتيليز اون اوتر كلاس غتعرفوا كيفاش تعاملوا معها. دابا غنمشيو سوفغارديو هذا البروجي ديالنا وغنمشيو للكلاس ديالنا مين اللي في البروغرام مين. هنا غادي نانستونسيو لو كلاس سيركل. دونك اولا نمشي نديفينيو لي بوين. دونك غنديرو بوين بي 1 est égal new. Donc new point entre parenthèses غنمشيو هنا اللي هو مثلا 10 غنديرو دي بوين سهلين مثلا 2,4 هذا فيه لي لومبير virgule. On va instancier un deuxième point, CTRL-C, CTRL-V, voilà un deuxième point, on va faire maintenant 3, voilà un deuxième. On va instancier la classe cercle, C1 égale new cercle, entre parenthèses. Donc, نشوف اللي هو شنو عطاني لو غيون نعطيه السنتر ان بوان بي. نقدر هنايا لو بوان بي نحتاج واحد من هذا. دونك هنايا غادي جو في انستونسي لا كلاس سيركل ونستعمل الكونستركتور الاول ونانستونسي لا كلاس سيركل ان دوزيام سيركل ونستعملو فيه دوزيام كونستركتور. اذا هنا غنديرو لو غيون مثلا لو غيون ايكال 6 فيرغول وغنديرو لو بوان بي بوان بي نافيشيو اسيدي هاد لونجو سي ان بوان افيش. نشوفو هاد افيش غير الا درت افيشي شنو كتريتورني هادي كتريتورني انشين دو كاركتر. بما هنا خصني ندير هنا سترينغ str ايكال غنريكيبيراشي وغندير سي و في وغنافيشي str دي بوان في ياه جيكزيكيت لو البروغرام. نشوفو هاد لي سيركل سي ان كيفاش هو السيركل سي ان لي كاركتيرستيك ديالو اكس يكريك هو 2 4 ولو غيون ديالو 6. مزيان غنمشيو réaliser انستانسيو دوزيام سيركل. دونك غنشدو هذا كامل كونترول سي ناخدو ان اوتر سيركل وفين غادي اون فا ابلي لو دوزيام كونستركتور كونترول في ان سيركل سي 2 غادي نحيدو هادشي يقولنا السيركل سي 2 عندي السيرشارج الاول درناه نمشيو نشوفو الثاني. الثاني كيقول لك اسيدي افيك 2 بوان. دونك غنستعملو هاد لي 2 بوان يبقى نقدر ندوز ليه بي 1 فيرغول بي 2.
str, je ne peux pas déclarer une variable deux fois. On va virgule, on a un séparateur, séparer l'affichage, il donne هذاك الشيء واضح. On exécute. ها لو سيركل سي 1 ها لو سيركل سي 2 عطانا بحال علاش كاين لو غيون 6 6 دونك هنايا نشوفوا لو غيون سي 2 في 1.2 حيت غير بارازار جا هنايا لو غيون لو غيون le point P1 دونك درنا لو غيون واحد P1 et P2 حيت استعملنا هذا P2 سي P1 et P2 C2 كوبي كولي دونك لاحظتوا معايا شي لوغيون هو تكالكولي اوتوماتيك لوغيون تكالكولي سي لا ديستانس اونتر لو سونتر اي تكالكولي لوغيون لوغيون سي لا ديستانس اونتر لو سونتر اي لو بوان بي دونك عطانا هاد المسألة دونك حنايا اون فاليدي شنو فاليدينا l'implémentation ديال لي دو كونستركتور مزيان وفاليدينا لا ميثود افيشي بور لانستون غنشوفو دابا اغراندير وغنشوفو هذاك شنو شفنا في لي ميثود كنا شفنا في لا كلاس 5 غنشوف كالكيل بيريمتر كالكيل سيرفاس مثلا كاين بيريمتر كاين سيرفاس عندنا هنايا نجيو نكالكيلي البيريمتر دونك اون فوا قبل ما نافيشيو ونبني افيشينا نجيو هنايا نديرو سي 1 بوان غيعطيني كاين بيريمتر هيا كاين بيريمتر لا ميثود شنو كتريتورني كاين بيريمتر نمشيو نشوفو لا ميثود بيريمتر كيس كي روتور كاين بيريمتر سي فويد واحد ما غتكونش فويد نشوفو لامبليمونطاسيون فويد كاين بيريمتر هادي فويد هادي فويد غنمشيو للبروغرام كاين بيريمتر سي ان بارسنا شي حاجه تريتورني هنايا نورمالمون ديك البيريمتر خصها تريتورني هادي من عيطات خصها تكون هنايا تيدو calcul périmètre j'ai appelé normalement dire ça تكون هنايا الى retour تجيب ضابط كاين سيرفاس ندير ça تكون ضابط لا بلا ما نديرو ديريكتومون retour et retour 2 mois دونك هادشي اللي قلنا على الكالكول سيرفاس تاعنا دونك حتى هنايا غنديرو الريتور هنا خصنا اون فالور دو روتور ميمكنش هنا غتكون دابل مزيان دونك دابا لاحظوا معايا لا سيناتور غتبدل اون سوغارد بروجي نمشيو للبروغرام برينسيبال دونك ملي غنديرو كي بيريمتر كي بيريمتر et l'affichage. Donc là-dessus, quel périmètre? Genre l'implémentation de quel périmètre? Quel périmètre? C'est la classe cercle. Donc, quel périmètre? تعيط الكالكول صيفطات لوغيون وغتريتورنا إذا هنا خصو يكون 10.1 إيكال كالكول je passe le rayon.
دوزنا لو غيون بارامتر نصيفطو لو غيون لهنا دوبل بما هنايا هنا خصها تكون دوبل. دونك هادي كتعطي لينا انوفي بمعنى اون فوا نديرو لابيل خصنا هنايا نديرو هنايا واحد البيريمتر ان بي دونك دابل واحد البيريمتر ايكال سي ان بوان كي بيريمتر كالكيل بي كالكيل كي بيريمتر ولكن هنا كالكيل بيريمتر سطرنا اوج بمعنى راه كتردو لي تحت حيت كالكيل بيريمتر يعني كي بيريمتر درنا نورمالمون سي هنا اللي خصني ندير وترو كال سيرفاس اوكي بيريمتر كالكيل سيرفاس كالكيل كي بيريمتر. دونك هنايا اون فوا نعيط الكالكيل هنايا غنمنا نعيط كي بيريمتر هي إيفا أبلي كالكيل بيريمتر يمشي كالكيلا البيريمتر ولا فالور دو روتور غتجيني. دونك نخليوها فويد نشوفو كالكيل بيريمتر وهنايا دابل بي إيتيغال دو مات بي كي نبقى كالكيل داخلي فويد كيل بيريمتر شنو لابليمونطاسيون كيل بيريمتر فويد كالكيل بيريمتر دوبل غير حتى هي فويد صافي. دونك جوج بيهم فويد. Donc pour calculer les périmètres, c'est 2 fois pi. Si j'appelle quel périmètre? Qu'est-ce qu'il va retourner? Il a fait void. Double. نديرو هنا روتور ديريكت روتور وحتى هنا دابل ونشوفو هاد فويد فيها شي ايرور حتى هنا روتور كالكول بي روتور كالكول بي هنا عطات لينا واحد نشوفو دابا ما يوقعش مشكل. دونك لا سيناتور في الدياغرام دو كلاس كاين شي ايرور هنا نديرو هنايا لاحظتو معايا عاد ولات صحيحة كاين البيريمتر جافيش البيريمتر وغندير هنايا هذا البيريمتر سي بي إيتيغال
راوند سي مارك وراوند affiché لنا وراوند سي 1,2 بعد affiché c'est le périmètre du cercle le périmètre du cercle et deux points plus c'est 1 point A plus B plus B مزيان نشوفو هادشي ونخليو هذا كومونتير نشوفو غير لو سيركل السير هذا شنو يكون j'exécute le périmètre du cercle c'est مزيان دونك كاين مشكل في لا سيناتور هادشي خصو يتكوريج هنا diagramme de classe هنا ماشي void خصو يكون لو تيب دوبل بيان نساليو نصاوبو diagramme de classe ديالنا دونك هادشي اللي قلنا هنايا دونك لو سيركل سي 1 كالكولينا لو بيريمتر وغنمشيو للسيركل سي 2 وغنكالكوليو لا سيرفاس دونك هنايا غنمشيو لتحت وغنهزو هادشي كامل اللي درنا هنا من هنا حتى هنا دوبل بي كالكول كونترول سي افيشي هنا كونترول وغنديرو هنا لا سيرفاس دونك نديرو دوبل اس وغنعيطو كال سيرفاس دابا حنا كنشوفو غير لا فاليتي ديال هاد الميثود اللي امبليمونتيناها صح كال سيرفاس دونك هنا غتكون لنا اس وهنا غنديرو اس وتا هنا خصنا نمشيو نديرو سي 2 كال سيرفاس دونك غنمشيو نصحو هاد حتى في السيركل السيرفاس تا هي فيها بروبليم فين هي السيرفاس دوبل كالكول سيرفاس دونك حتى هنا دوبل دونك هنايا سي لو مون ريزيرفي ديريكتومون il retourne تبقى الدات نرجعو للبروغرام ديالنا دونطري et on affiche le résultat de l'objet C2 donc C2 عنده 2 4 وعنده تا هو خرج له لا سيرفاس ديالو واحد ما رضيناش علاش ما ترضاش دونك هنايا حيت خلينا بي ديما هنا سي 2 j'exécute le cercle C1 le périmètre ديالو le cercle C2 هنا خلينا الميساج سي لا سيرفاس دو cercle كوبي كولي شحال فيها المشاكل هي كتنفع شي حوايج قال لي امرين احلاهما مونو كوبي كولي مزيانه ولكن خاص تحضر راسك مع كوبي كولي بارفوا كيتافيشيو دي شوز خاص تحضر في الكوريكسيون غتعذبك صافي دونك حيدنا لو كاركيت بيريمتر حيدنا لو كاركيت سيرفاس غنشوفو ايشونج دونك عندي لاحظوا معايا عندي دو سيركل اون فا ايشونجي هاد لي دو سيركل حنا افيشيناو دابا غنديرو هنايا سي افون هاد لافيشاج سي افون ندير واحد الميساج هنا سي دبليو افون ليشونج افون ايشونج ودابا غنمشيو نشوفو كونترول سي وغادي ايشونجيو كونترول في اونتر ديك لي دو سيركل دونك سي ابري سيدي مزيان دونك ابري ليشونج C1 point, j'appelle la fonction échanger. Voilà, et la méthode échanger, on va user au paramètre C2. Donc, une fois échangé, donc on peut afficher les deux objets. Donc, on a tout C1 point affiché et C2 point affiché. Et maintenant, je dirais CTRL C, CTRL V. Là, c'est C1 point affiché. On dirait la séparation. C. C'est une séparation là. CTRL V. Une séparation là. CTRL V. On dirait STR. CTRL C. CTRL V. Mais on va afficher le deuxième cercle.
après l'échange. نشوفوا après l'échange. شوفوا معايا les caractéristiques ديال السيركل سي ان de 2 4 6. من بعد عنده عاود 2 4 غا لو غيون ديالو لا سيرفاس ما عنديش après l'échange ما تافيش والو. علاش ما تافيش والو؟ après l'échange C1 point affiché. J'ai échangé entre C1 et C2. طلبنا l'échange علاش ما affichاناش هنا C1. شنو كدير maintenant؟ Il y a la méthode échanger. Échanger. C'est un point affiché. نمشيو لا كلاس 5 مثلا نحيدو هذاك يخرج لنا هنايا ديسبون سونطر j'exécute. Après l'échange ما درناش كونسول شنو فين هي كونسول بارل هنا غنحيدو الاس تي ار غنمشيو اس تي ار وحتى هادي غنمشيو اس تي ار حيت هنا الاس تي ار كتافيشي كتريتورني ماشي كتافيشي مشينا مع داك افيشي ها هي كتافيشي خصك دير كونسول عاد تافيشي بعد تافيشي المسائل. دونك لاحظتوا معايا هنايا ابخي ليشونج ها لو سيركل سي ها لي كاركتيرستيك ولو سيركل سي 2 ها لي كاركتيرستيك. في الاول شنو كان عنده؟ كانت عنده 2 4 6 ياك. دونك شنو كاين هنا؟ عاوتاني عطاني 2 4 بقات لنا هذه هي هي على السي 1 هو السي 2 خصو يكون هذا بحال لا غيون مختلف يجي 2 سيركل مختلفين علاش اكس و واي سون ايدونتيك. كاين هذا 2 4 وهذا عنده 3 5. Donc, constructeur C1, le 6 P1. C'est-à-dire, non, le rayon est un point. Le point de 2, 4. C'est un point affiché. P2, rayon, double P égale. C'est un point périmètre. P, C2. D'accord, c'est affiché. Surface. On a échangé entre C1 et C2. Les caractéristiques. Exécuter le watch. Il m'a qu'il y a 2, 4. Deuxième cercle, il y a 2, 4. Le rayon est مختلف. L'affichage. Affiché point P1, P2. Cercle C1, new cercle. C'est un point affiché. C'est P1, c'est cercle C2, new cercle. P1, centre. Ah, il prend P1. هذا هو السنتر وهذا لو بوان بي. خدمنا هاد بي 1 راه كيبقى هو هذا هو 2 4 بي 2 ان اوتر بوان وهذا لو دوزيام بوان غير كالكولي بيه لو غيون. دونك باش يكون عندنا واحد اخر هنا داكشي علاش. دونك هنا نديرو مثلا بي 2 نديرو بي 2 وهنا نشونجيو بي 1 باش يبان لينا الاكس و زد ديالهم مختلفين. دابا نيكزيكيتيو غيبانو لنا لي دو سيركل مختلفين. شو 2 4 هنا 3 5 هنا مزيان. دونك ملي غيتشونجاو لاحظتو غيولي عندي هذا هو اللي عنده 3 5 وعنده لو غيون. لاحظتي كيتشونجاو هنا هذا هو افون ليشونج. ها السيركل سي لي كاركتيرستيك ديالو ها السيركل سي 2 لي كاركتيرستيك ديالو. ابخي ليشونج سي 1 ولا عنده لي كاركتيرستيك ديال سي 2 و سي 2 ولا عنده لي كاركتير ديال سي 1. دونك لا ميثود échangée elle est validée. مزيان. دونك شنو سالينا بيريمتر سالينا سيرفاس ايشونجي افيشي بقات لنا هاد ابارتير. نشوفو هاد ابارتير
l'utilité ديالها باش كتروتوني ان بوليان. دونك غنديرو بول بي ايكال شنو قالك هو il appartient un point c'est-à-dire نهضر معايا هادي لا كلاس فين هي appartient كندوزو ان بوان دايز اون بارامتر c'est-à-dire غندوزو ان بوان بي يعني هنا غنديرو بي نشدو ان سي ان واحد لو سيركل وغنفيريفي واش هاد لو بوان كيكونك appartient مثلا لو بوان بي ان اسكو appartient à سي ان. هنا نديرو لو بوان بي ان on va vérifier. Je vais start if entre parenthèses if b alors c'est le b c'est le message ce point appartient au cercle C. Else afficher le message CTRL C CTRL V ce point n'appartient pas au cercle C. Donc, dire un petit séparateur, c'est-à-dire là, CTRL C, je vois le dernier message. Le point n'appartient pas au cercle C. Après, chez méthode non validée, tu vois, afficher, agrandir, on va agrandir un cercle, j'ai deux cercles, on va agrandir un cercle. On va dire C1 point agrandir, donc bleu, agrandir. On va faire un petit déplacement. هذا البيتي ديبلاسمون غادي نسيزيوها في الكلاوي نسميوها دي دو ولكن خصني نجي هنا وندير دابل دي دو ان ايكال دابل بوان بيرس اوتر بارونتيز كونسول بوان ريد لاين بوان ريد لاين بوان فيريل وافون ندير واحد الميساج داكي سي تو بي نحيدو هاد اللاين ونقولو taper la valeur de déplacement. Taper la valeur d'agrandissement. Taper la valeur d'agrandissement. D de R. Console, c'est un point agrandir. Ce qui a été 1, 2, 3. Et j'affiche. Donc, afficher votre CR après agrandissement, c'est après agrandissement, c'est après agrandissement. Le point. On va dire STR est égal à C1 point affiché. Je vais faire afficher, un virgule. On afficher le contenu de STR. Ça marche, je vous donne le message fini. Après agrandissement. Je vous sais où est-ce que le rayon d'IA est le cercle. Le point n'appartient pas au cercle. Tapez la valeur de rayon de le rayon maintenant 2.5 puisqu'on attendez une exception. حيت كنديرو بوان هذا سي ان فيرغول اونغلو ساكسون هو كيبغي داك الفيرغول العاليه نعاودو ليكزيكسيون سي ندير 2.5 حطيو مع هاد المساله واحد غندير 2.5 هاني نقدر ça marche دونك راه عطانا لو غيو ايتيكال شوفوا معايا ابري اغونديسمون شوفوا معايا راه لو سيركل كبر حيت شنو كبر لاغونديسمون لو غيون يكبر ها لو غيون ابري اغونديسمون وها لو غيون فاش كان عنده ها لو غيون ديالو افون لاغونديسمون دونك لاحظتوا معايا هو كبر لو سيركل بويسك لو غيون كبر نزلنا عليه داك دي دو ار ça marche donc tous les méthodes sont validées ما كاين حتى مشكل دونك هاد ليكزيرسيس كنظن prend fin
ايشونجي كالكول سيرفاس. نتمنى انكم تكونوا فهمتوا هاد لابارتي انتروداكتيف ديال لا بروغراماسيون اورينتي. ان شاء الله في الفيديو بروشان غادي نشرحوا لو كونسيبت ديال ليغيتاج. تشوفوا ان شاء الله في الفيديو بروشان. اي اوفر.